تاريخ ان ڳالهه جي گواهه آهي ته ڪوئي پڻ ڪم جلد بازي ۾ ڪري آيو آهي ان کي قوم کي نقصان اٺائڻو پيو آهي. شريعت آسان آهي، انسان لاء ڪري آسانيون پيدا ڪري ۾ آيو ته پنهنجي ڪم علمي جي وجه سين ڪئي چيزون هي جنهن جي اندر پاڻ پٺيا پئون ٿا ۽ نقصان جي اندر اترون ٿا ته مسلمان ڀائيو عزيز دوستو ته وتائي هي رهيو حسين جي حديث مبارڪه جي اندر ڪيتري زبردست پاڻ لاء ڪري نصيحت آهي جي صبح جو ماڻهو مؤمن هوندو سائين جو ڪافر ٿي ويندو سائين جو مؤمن هوندو صبح جو ته پاڻ پنڊ ڪي آئون پنڊ ڪي جا اچي آئين پنڊ ڪي جا اچو اچ ڪو اهڙي چيز ناهي پاڻ ڊيم ڦول ٿيون ٿا. جراء ۾ ايمان وارا جراء ۾ ڪفر وارا لائٽ اچ وڃ ڪري ٿي اهڙو ته آهي نه اگر وي ته پان کي آئون آ ته مون کي پڻ اصلاح جي ضرورت آهي ۽ آئون توهان کي پڻ اصلاح جي ضرورت آهي شريعت هي کيل تماشو ناهي هي ڦوٽي واري هوا ناهي بلڪه الله جي نبي صلي الله عليه وسلم جي حديث مبارڪه جو مفهوم آهي ته الله کي اهو عمل پسند آهي ام عائشه رضي الله تعالٰي عنها وٽان روايت آهي جنهن مٿي عمل ڪري وارو هميشھ کي اختيار ڪري ته هي چيز ئي پاڻ لاء ڪري ضروري آهي. بهرحال تي جيڪو آنجي سامهين پوء هن حديث جو آخري مفهوم آخري حصي جو جو او دن صبح جو ڪافر سائين جو مؤمن صبح جو مؤمن سائين جو ڪافر سائين جو ڪافر صبح جو مؤمن پوء اڳيان الله جي نبي ڪو فرمائي ٿا او دنياوي ساجو سامان جي عوض دنياوي ساجو سامان جي بدلي ۾ پنهنجي دين کي وکي وچ ٿو. اڄ معمولي معمولي چيزون آيون لالچائي وري پنهنجي سامهون آيون ايمان هڪڙي ڪورا توحيد هڪڙي ڪورا اهل حديث جو دعوو هڪڙي ڪورا اني ان چيزين جي اندر ڦاسائي وياسين ڪو لانت رشوت ۾ ڦاساڻو ڪو چيٽنگ ۾ ڦاساڻو ڪو گڙٻڙي ۾ ڦاساڻو ته دنيا جي معمولي چيزين لاء ڪري پنهنجي ايمان کي وکي وجهه حالانڪه ايمان اهو چيز آهي دنيا بر جي مال آهي اهو هڪڙي طرف هئي اني ايمان هڪڙي طرف هئي ته ايمان پرلي جي اندر باري آهي ايمان جو وزن نٿو ٿئي سگهي ايترو باري آهي ايمان ته پان ڪم علمي جي وجه سين يا جهالت جي وجه سين يا ڪم ايماني جي وجه سين معمولي لالچون آويون ايمان پنهنجا دعويٰ مڙي هڪڙي طرف آني پنهنجي موقعي مٿي پان پنهنجي ڪري آني وٿايون جي ڀئي هي لالچ آهي اسان کي پياري آهي پوء رشتو شادي جو موقعو آهي غمي جو موقعو آهي جي ڪئي رسم و رواج آهي شريعت هڪڙي ڪورا الله جي نبي جي ڳالهه هڪڙي ڪورا اني هي دنيا جون لالچون هڪڙي ڪورا ته پان الله جي نبي جي ڳالهه کي قرآن جي ڳالهه کي هڪڙي طرف ڇڏي ڪري اني دنيا جي لالچين جي اندر يا دنياوي دٻاء جي اندر يا رياڪاري جي اندر اچي ڪري اني پان ان کي فوقيت ڏيون ٿا ته پان کي ويچارڻو کپي جي شريعت هي مقدم هي شريعت هي اونچي هي ايمان هي انمول هي اني دنيا جون جيڪي پر چيزون هي اي مڙي بيڪار هي بلا روايت جي اندر هي جنت جي اندر اگر هڪڙو کوڙو رکي جي برابر يا اڪڙو چئو يا ڪوڙو رکي جي برابر زمين ملي ويندي تو دنيا ني دنيا جي اندر جھڪي پڻ چيز ان کا ته بهتر هوندي ته ڪر سمجھو ته جنت ڪر سمجھو ته الله جي انعام کي جيڪو معمولي معمولي چيزين پٺيان نو پنهنجي ايمان کي وڪي وجھون ٿا پنهنجي نه ڪو زبان جي قيمت رهي ٿي نه ڪو پنهنجي واعدي جي نه ڪو اقرار جي قيمت رهي ٿي بلڪه هر چيز جي اندر پان شريعت جي مخالفت ۽ ايمان کي ڪمزور ڪري واري چيزين کي ظاهر ڪري ۽ ثابت ڪريون ٿا جو اسان جو ايمان برابر نه آهي. بهرحال مسلمان ڀائيو عزيز دوستو فرمان نبي مٿي پا غور ڪريون جي هي ڳالهه مطلب روزي روشن جي طرح واضح ہے جي اڄ هو ڏينهن اچي چڪو ہے جيڪو هر طرف فتنو ۽ آزمائشين جو دور دور آهي هر چيز ۾ هر ڪم ۾ فتنو پائي ۾ اچي ٿو ڪوئي اهڙي جڳهه ناهي جتي فتنو نه ويهي گهر وي يا بازار، مسجد وي يا مدرسو يا تعليم گاهه اسڪول، هر جڳهه فتنو فتنو ۽ فتنو آهي. ڀلا ڪئي ڪهڙيون چيزون وهي ٿيون جيڪو خاصي مسجد خاصي چيز مقام بنائي لاء ڪري اچي ٿي، مدرسو خاصي چيز وي ٿو، اسڪول وي ٿي ٻچن جي تعليم لاء ڪري بڻائي پئي، انهي چيزين جي اندر پڻ ڏسو ته ڪڏهن نه ڪڏهن ڪو فتنو ۽ نظر اچي ٿو. ۽ ان جي مثال آهي مسجد ضرار جيڪو منافقين بنايو هو. حالانڪه ان کي به مسجد جو نه ڏنو هو پر تنهن جي باوجود الله جي نبي کي التجا پڻ ڪيو جتي اچي ڪري ان نماز پڙهو ته وحي جي ذريعي الله رب العالمين آگاهه ڪرائي جي مسجد نه ان کي ته دسي جي برابر آهي ڪلا جي مسلمان جي خلاف سازشون ڪري لا ڪري مسلمان جي خلاف هٿيار بندي ڪري لا ڪري هي چيز بنائي ۾ آوي ہے ته ان طرح سي تعليم گاهه آهي اڄ بچي کي پر تعليم لا ڪري هلايون ٿا اتي بچي کي ٻي ڌرم جون يا فحش ناچ ڊانس ۽ اهو تعليم گاهين جي اندر ڪو اسڪول وي يا ڪو مدرسه اڄ جيڪي امڪ ٽيم مٿي امڪ مدرسن جا استاد پڻ غلطيون ڪري وڃي ٿا جي مطلب اهو چيزون جتي تعليم لا ڪري ادب لا ڪري تهذيب لا ڪري بچي کي موڪلي ۾ آيو اهو چيزين کي ڇڏي ڪري تعليم هڪڙي طرف اني ڊانس ڪرڻو سنگيت وڄاڻا ان چيزين جي اندر مبتلا ڪري ۾ اچي ٿو اني ان جي ايمان جي ساٿ کلواڙ ڪري ۾ اچي ٿي. ته مطلب گهر وي، بازار وي، درسگاهه وي، هر جڳهه الله. الا ما رحم ربي، الله رب العالمين جنهن مٿي رحم ڪري، الا ماشاء الله، باقي ڪڏهن نه ڪڏهن ڪوئي نه ڪوئي پوء ان جي اندر اور پڻ چيزون ائين ته جيڪو مدرسا ائين ان جي اندر پڻ اي قوم جي خاطر اي چيزون وقف هئڻ کپي، ان ۾ پڻ امڪ شخص ويندا جيڪو پنهنجي ذاتي مال سمجهي ڪري اني ان مٿي دٻدٻو قائم رکي ٿو ته اهڙيون ڪئي چيزون ائين جيڪو بيان ڪرڻ لاء وڃو ته وقت جي ضرورت آهي وقت اجازت بلڪل نٿو ڏي. بهرحال ته مسلمان ڀائيو، عزيز دوستو، اشارتن هي ڳالهه آنجي سامهون بيان ڪري هي اني هر 400 فتنو جهڙو ڪي فرمان نبي صلي الله عليه وسلم هي و تظهر الفتن، هر چار جانب فتني جو ظهور ٿيندو، فتنا هر طرف هر سمت ئي نڪرندا، ايتروج نه بلڪه هر گهر جي اندر فتنو هوندو، هي ٻاهر جي ڳالهه ناهي، بلڪه هر گهر جي اندر فتنو هوندو، جهڙو ڪي فرمان نبي صلي الله عليه وسلم ۾ اسامه بن زيد رضي الله تعالٰي عنه بيان ڪرين ٿا جو نبي ڪريم صلي الله عليه وسلم مدينه جي محلات مجانو هڪڙي محل مٿي چڙهيا اني صحابه ڪرام رضوان الله تعالٰي عليهم اجمعين سين پڇيو جيڪو آئين او ڏسي رهيا آهيو جيڪو آئون ڏسي رهيو آهيان؟ اي منهنجا صحابه، اي منهنجا ساٿيو، پرو آئين اهو چيز ڏسي رهيا آهيو جنهن کي آئون ڏسي رهيو آهيان؟ صحابه ڪرام عرض ڪيو جو نه اي الله جا رسول صلي الله عليه وسلم، اسان ناهي ڏسي رهياسين. الله جا نبي صلي الله عليه وسلم فرمائين ٿا، آئون فتني ڪيان جي گهرين مٿي بارش يعني ورسات جي قطري جي طرح ڇڻندي ڏسي رهيو آهيان. هتي ني چيو هو. تان ٿيو نه چي پاڻ پورو سلامت آهيون، پاڻ فتني کان ته بچل آهيون نه، بلڪه تيني مديني جي هڪڙي محل محل وا ان ۾ هڪڙي محل مٿي چڙهي اني چئين ٿا جي آئون فتني کي ورسات جي قطري جي برابر، ورسات جي ڇنڊي جي برابر آنجي گهري مٿي ڇڻ ٿو ڏسي رهيو آهيان. هي روايت ڪو ڪنهن جو قول نه آهي بلڪه بخاري شريف جي روايت آهي، حديث نمبر 7060 جو حوالو آهي ان جي اندر ته پاڻ غور ۽ فڪر ڪيون جو اڄ ڪيو گهر آهي جيڪو فتني کان ته بچل آهي؟ هر گهر جي اندر ڪوئي نه ڪو فتنو اڀو ٿيل آهي پاڻ بس بي فڪر.